कोशिश करो अपने शब रोज इन गुजारों के में बालिया ने कर बला रखे है इन न हो गए कि असा खाबे गफरत सुते रहिए और दर से हुसैन के दिन खत्म हो गए कदम कदम से कोशिश करें कसम ना किया नहीं गलत बोल ना को पूछा दिया नहीं है हर बंदे दिन हर बंदे स्पिंजर के बीच एक आलिम बैठे हैं جسم ضمیر بھی آتے ہیں جسم دل بھی آتے ہیں جسم سب کچھ آتے ہیں اس دی مخالفت نہ کی تھی کر وہ کدی بھی تین غلط رستے سے نہ بنے دے سے اس ضمیر بنا ہونے والے کا نام حسین ہے جہاں ضمیر زندہ ہے سمجھو دی حسین مدد ضرور کرے شریف کو کوشش کی تھی کرو کدی بھی اس ضمیر ہوتے پردے نہ پامن دیتے کر آئے قدم قدم تے تین دکین دا دیجئے رکین دا دیجئے اچھے رستے تے لے بھی رہتا ہے برائی تو منہ بھی کرے دا ہے تے جگہ اے پردے اگر چھپ گیا مت میں دنیا رفصہ جیو اگر آنا وقت سمجھے جو حسین میرے پہ نراز دے گئے تو دعا ہے کریم اللہ سن محمد و آل محمد دے نقش قدم تے چلن کی توفیق عطا مل کے ایک سونی سوال پڑھو اگر تھوڑے ذہن کل والی بات ہے تو کل تم کا تبلیغ کا آخر میرا خیال ہے اجن تک ناراض ہوتے ہو اگر تھوڑا سارا کا پروگرام ہوئے تو آج وقت ایک شان دا جوڑا سناواں سر پریشان نہیں ہونا میں تلیندا پیا کہ کتنی کتنی تبلیغ برداشت کر سکتے ہو ہاں تو بابا جی تھوڑا سارا دا پروگرام ہے جو عزت والے امام دی عزت دا ایک جوڑا سناواں تاکہ بیا دا زمانے دی جڑی گل پوچھو زمانے تو پہلے میں علی پتا ہوتا ہے بابا جی ایک دن ایسا ہویا ਬਸ ਇੱਕ ਹੋਰ ਗੱਲ ਕੀਤੀ ਹੋਈ ਅਲੀ ਨੂੰ ਸੁਣਨ ਵਾਸਤੇ 5 ਲੱਖ 15 20 50 ਬੰਦੇ ਗਏ ਹੁੰਦੇ ਮੈਂ ਕੀ ਤੇਰਾ ਬੰਦਾ ਮੈਂ ਤਾਂ ਆਖ ਰਹਾ ਜੋ ਮਲਾਇਕਾ ਆਰਸ਼ ਨੂੰ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਉਂਦੇ ਇਹ ਨਹੀਂ ਨਹੀਂ ਥੋੜੇ ਲੋਕ ਹੁੰਦੇ ਜਾਏ ਅਲੀ ਨੂੰ ਸੁਣਨ ਵਾਸਤੇ ਪਤਾ ਜੀ ਇੱਕ ਦਿਨ ਐਸਾ ਹੋਇਆ ਅਗਰ ਅਲੀ ਅਮੀਰ ਮਿੰਬਰ ਤੇ ਨਹੀਂ ਆਏ ਸਮਝੋ ਗੱਲ ਬਹੁਤ ਖੂਬਸੂਰਤ ਹੈ ਜ਼ਮੀਨ ਤੇ ਘਾਸੀ ਤੇ ਬਾਬਾ ਜੀ ਦੁੱਖ ਲੱਗ ਸੀ ਅਗਰ ਅਲੀ ਅਮੀਰ ਮਿੰਬਰ ਤੇ ਬਾਬਾ ਜੀ ਨਹੀਂ ਆਏ ਤੇ ਇੱਕ ਬੰਦਾ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਦਾਖਲ ਸੀਆ یہ لوگوں سجے کھبے کریں تو اج وچکار سینٹر ترمینل وچ کھڑ گیا سجے کھبے ویکھنا شروع کیتے او دے نال ایک بھائی جی بڑی کالی طبیعت دا بندہ ویکھا اے بھائی جی کئی بندے ہوندے نے جنہاں لڑن دے لاس ہنس پڑھائے ہوندے اے ہوندے نا او جی ہر پتے نال لڑ پوندے ہر گل تے لڑ پوندے ہر شے تے لڑ پوندے تے ہر چاہ تے لڑ پوندے اے تسی سنو سی کئی بندے ہاتھ کرن لے تے اوتھے وی لڑ پوندے تو بھائی لسنس کی مجبوری ہے نا ڈرائیور کو لسنس ہوتا گڑی نہیں چلا تو بابا لسنس بنانا پیدا کیڑا تو جے لڑن دا لسنس بنایا وہ لڑے نہیں تو لسنس دا کیڑا پیدا او ہن بابا جی اے لڑن دا لسنس بنائی بیٹھا جنے اس لوک جی سجے کبھی لکھے نا او بندہ اے دا پیر ہلا کے اے دل اللہ تعالی کا جے بھائی جی گوفے چ ہوئے ہو سکے نہیں ہو سکے گوفے دے کہیں تحصیل چ ہوئے ہو سکے نہیں گوفے دے کہیں محلے چ ہوئے ہو سکے نہیں کوفے دے کہیں بستی چ ہوئے ہو سکے نہیں ہو سکے میں یمن چ ہوئے میں یمن چ ہوئے تے کی کو ملنے ہے تے کی کو ملنے ہے جانتے ہیں اتے نہیں اتے سنان ہے بابا جی اس بندے تے اس جملے تے میں چیک کرے سکے کیڑا بندے دی توجہ میرے والے پاسے ہے تے کیڑا بندہ بس بابا جی انجے بیٹھ ہوئے تے ذہن اوندا پھردا ٹردا رہدا ہے ہن میں امتحان لمن لگا تھوڑا جے قابو ٹھیک ہے بابا اے او سکے کس نو ملنے ہے تے علی کو ملنے ہے جانتے ہیں اتے نہیں اتے سنان ہے اتے نہیں اتے میں دسا کتے بیٹھے اتے نہیں کوفے تو ہیں کہ نہیں میں کہ کینگرا تو ہیں کہ نہیں میں کہ کہ
تسجيل تو ہے کہ نہیں میں تنا کے کوٹلی شاید امیر تو ہے کہ نہیں وہ سکے میں آیا جب میں چوں تو بات میں تیرے کو پوچھ رہا کس میں ملے تھے کہ علی میں ملنا میں کہ جان دیتا ہے کہ نہیں میں کہ سنا دیتا ہے کہ نہیں میں تنا کے دسا کتے بیٹھے تھے دیا کہ نہیں عجیب تو بندہ ہے بابا جڑے سپیس کی تھی نا وہ تو اپنی عادت بھی پوری کر دو کہ لڑن والا سنس پڑھوائی بیٹھا ہے بابا جی عظیم جملہ پیا تھا تے خوبصورت ترین جملہ پیا تھا بابا جی اتنے عظیم جملے دے تسی ایڈا ایک جملہ سنائی نہیں ہونا جڑا میں شرابی آکھن لگا بابا جی جڑے اس بار بار آکھن کمال ہو گئی تو جانتا بھی نہیں ہے تے تو پڑھ کر کے آیا ہے تے کبھی ایتھوں آیا ہے تے کیویں آیا ہے تے بالکل پوچھا بھی نہیں دوات میں دس لگا دوات پوچھا بھی نہیں تو کمال تو بندہ ہے بابا جی اس بندے نے تے موڑے تے ہاتھ رکھیا انجے بابا جی موڑا ہلاک کیا تھا وہ پاگل زمانے دا میں جو ایڈا بند کر کے آیا ایتھے آ کے بھی ٹائم نہیں دس رہے علی او بیٹھے میرے بند کرن دا فائدہ کوئی نہیں ایتھے بھی ٹائم نہیں دس رہے میرے رکن دا کیڑا فائدہ او سر بھائی جی ہولڈ رکھو کنٹرول کرو میں بولے نا اگر علی مل گیا تو ٹھیک نہ ملے تو ہم تکلیف کر چھوڑے میرے شریف دوستو اس بابا جی کھڑ کے ایک ایک بندے کا چہرہ دیکھا دیتے دیتے جد نگاہ چہرے امامت تے پہنچی مڑ رک گئی بابا جی جملہ چھوٹا ہے نگاہ رکی قدم تر پے نگاہ رکی قدم تر پے ہوں بھائی مل کے ایک سلوات پڑھو بھائی آ گئے تے بڑے خوبصورت بھائی ہیں تے پڑھتے بھی خوبصورت ہیں انشاءاللہ خوبصورت انداز ہے پن تو میں طالب علم دے ٹوٹے ٹوٹے لفظ سن رہا میرے کے ایک سونی سلوات پڑھو تو میں گل شروع کرا ہوں گل بھلا کتھا پہنچی ہے نگاہ چہ ہے امامت تے رکے بابا جی نگاہ رکی قدم تر پے ہن بابا جی لوگا نو سجے کھبے کرے رہندا ہے کہن دے موٹھے نو ہلیندا ہے کہن دے سر نو ہٹیندا ہے کہن دی جھولی چ پیر رکھیندا ہے کہن دے ہاتھ تے پیر رکھیندا ہے جڑے چپ کر گئے پوچھو کیوں رتڑیندا رہندا ہے علی دے سامنے بھی کچھ ہی ہو جائے لوگ ہوندے ہیں جنہاں کو لتاڑنا پوندا بابا جی لوگا کو لتاڑتا لتاڑتا ہٹیندا بابا جی ٹردا ٹردا جدا امیر کائنات دے کول پہنچیا بابا جی مرشد علی دے قدم تے سر رکھے سر جوائے میرا بندہ ہن تک نہیں بولیا بابا جی سر رکھے علی امیر دے قدم چومے اوہ بندہ جڑا بابا جی پیچھے بیٹھا ہی بحث پیا کرے دا جھگڑا پیا کرے دا کچھ نہ پیو توڑ کے آیا بابا جی دے موڈے تے ہاتھ رکھیا دا اوپر نہیں جان دیا بابا جی سر تے خیر ہو سکے کمال میں تیرے کول پوچھیا بھوکے جو ہے تے کہ نہیں میں کہ کہ گرا جو ہے تے کہ نہیں میں کہ کہ مالے جو ہے تے کہ نہیں میں آیا یمن کیوں میں کہ کس نو ملنے تے کہ علی نو ملنے میں کہ جان دے تے کہ نہیں میں کہ سنا دے تے کہ نہیں تے میں تے کہ دسا کتے بیٹھے تے کہ نہیں کمال ہو گئی تو جانتا بھی نہیں ہے تو سنا